അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധമായ റബീഉൽ ആഖിർ മാസത്തിലാണ് നിലകൊള്ളുന്നത്. ഇന്ന് ഞായറാഴ്ച ദിവസമാണ്. ഞായറാഴ്ച ദിവസം ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട ദിക്റാണ്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ മലിക്കുൽ ഹഖുൽ മുബീൻ എന്ന ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് പഠിപ്പിച്ചതാണ്. നമ്മുടെ ജീവിതത്തിൽ ദാരിദ്ര്യം വരാതിരിക്കാൻ, സാമ്പത്തികമായ അഭിവൃദ്ധി ലഭിക്കാൻ, ഖബറിൽ ഒറ്റപ്പെടാതിരിക്കാൻ, അതേപോലെ തന്നെ പെട്ടെന്ന് സ്വർഗപ്രവേശനം ലഭിക്കാൻ പറ്റിയ നല്ലൊരു ദിക്റാണ് ബഅലവി ത്വരീഖത്തിൽ. അവരുടെ മുഹിമ്മായ ദിക്റാണ്. അവർ ചൊല്ലുന്ന എല്ലാ ദിക്റുകളെക്കാളും അവർ ഏറ്റവും കൂടുതൽ മഹത്വത്തോടുകൂടെ കാണുന്ന ദിക്റാണ് ഈ ദിക്ർ എന്നുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നല്ല ആത്മാർത്ഥമായി ഈ ദിക്റും മറ്റു അത്ഭുത സ്വലാത്തുകളൊക്കെ ചൊല്ലി ദുആ ചെയ്ത് പിരിയാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 إن شاء الله നമുക്ക് ഇന്ന് ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ 100 തവണ എല്ലാവരും കൂടെ ചൊല്ലും. لا إله إلا الله الملك الحق المبين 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 لا إله إلا الله الملك الحق المبين
لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين
لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين إن شاء الله ممكن صلاة الفرق ആദ്യം ചൊല്ലുന്നു സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സആദ വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്ത് എല്ലാവരും കൂടെ ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله إن شاء الله നമുക്ക് സ്വലാത്തുൽ കമാലിയ അറ്റമില്ലാത്ത സ്വലാത്ത് ചൊല്ലിയ മഹത്വം ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്ത് എല്ലാവരും കൂടെ 11 തവണ ചൊല്ലുക اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله صلاة العالي القدر 10 തവണ നമുക്ക് ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله ممكن نارية الصلاة 11 തവണ ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما لا سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള സ്നേഹം വർദ്ധിച്ചു കിട്ടാൻ സ്വലാത്ത് ഇനി നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمدا صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة بسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله تب الصلاة موضع وسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. ഇമാമുന ശാഫിഈ റളിയല്ലാഹു അൻഹു ജീവിതത്തിൽ പതിവാക്കിയ സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد بعدد من صلى عليه صل على سيدنا محمد بعدد من لم يصل عليه وصل على سيدنا محمد كما أمرت بالصلاة عليه وصل على سيدنا محمد كما تحب أن يصلى عليه وصل على سيدنا محمد كما تنبغي الصلاة عليه. ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ് നമുക്ക് നടത്താനുള്ളത്. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اصلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا سيدا يا الله. നാം ചൊല്ലിയ സ്വലാത്ത് ദിക്റുകൾ നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. ആരംഭപ്പൂവായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് ഇതിനെ മിഥല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ചിതാദീങ്ങള്, സ്വഹാബുൽ കിറാം, സർവാംബിയ, മുർസലീങ്ങള്, സ്വാലിഹീങ്ങള്, മഹാന്മാർ, മഹത്തുക്കള്, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയവർ, പ്രത്യേകിച്ച് ഗസയുടെ മുസ്ലിമീങ്ങള്, നിന്റെ റഹ്മത്തിലേക്ക് വന്ന എല്ലാ ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇപ്പോൾ അവിടത്തേക്ക് ലഭിച്ചിട്ടുള്ള പലസ്തീൻ ഗസയിൽ ലഭിച്ചിട്ടുള്ള സമാധാനം അല്ലാഹുവേ നീ എന്നേക്കും നിലനിർത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ജൂത സമൂഹത്തിന് ആരൊക്കെയോ താങ്ങായി നിൽക്കുന്നവർ, അവർക്ക് തമ്മിൽ നീ തെറ്റിച്ച് ജൂതന്മാരനെ ഒരിക്കലും ഒരു മുസ്ലിം രാജ്യത്തിനും കൈയിടേണ്ട ഒരു അവസ്ഥയിലേക്ക് എത്തിക്കല്ല മുസ്ലിമീങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണം നീ സലാമത്താക്കണം റഹ്മാനെ. ലോകത്ത് എവിടെയെല്ലാം മുസ്ലിമീങ്ങൾ വേദനകൾ, യാതനകൾ, വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നുവോ എല്ലാവർക്കും നീ സമാധാനവും രക്ഷയും ശാന്തിയും നൽകണം റഹ്മാനെ. നീ ക്ഷമ നൽകണം ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കുടുംബാദികൾ, ഏൽപ്പിച്ചവർ, എല്ലാ മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണം സന്തോഷം നൽകണം ഇസ്സത്ത് നൽകണം എല്ലാ പാവങ്ങളും നീ പുറത്തു തരണം ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക എല്ലാ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണം മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണം പേടിപ്പെടുത്തുന്ന രോഗങ്ങളെ തൊട്ട് കാക്കണം ഭയാനകരമായ രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ, ഐസിയുള്ളവർ, വെന്റിലേറ്ററിലുള്ളവർ എല്ലാവർക്കും നീ ആജിലായ ശമനം നൽകണം റഹ്മാനെ. താമായ ശിഫ നൽകണം ആഫിയത്ത് നൽകണം നമുക്കൊക്കെ നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണം അല്ലാഹുവേ. ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണം റഹ്മാനെ. ദീർഘായുസ്സു തന്നു നമ്മുടെ ആഫിയത്ത് എടുത്തു കളയല്ലേ മരിക്കുന്നതുവരെ ആഫിയത്ത് നൽകണം നിസ്കരിക്കാനും ഇബാദത്തുകളെല്ലാം നല്ല
സുഖത്തോടെ സന്തോഷത്തോടെ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണമല്ലോ. സുന്നത്ത് നിസ്കാരങ്ങളൊന്നും വിടാതെ നല്ല രൂപത്തിൽ അതിന്റെ മുറ പോലെ നിർവഹിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. എല്ലാ വിഷമങ്ങളും നീ കറ്റണമല്ലോ. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ടു കാക്കണമല്ലോ. പേടിപ്പെടുത്തുന്ന മരണങ്ങളെ തൊട്ടു കാക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ ജീവിതം നീ പൊരുത്തപ്പെട്ട ജീവിതമാക്കണമല്ലോ. എല്ലാ സിഹ്ർ കണ്ണീറുകൾ നീ ബാത്തിലാക്കണമല്ലോ. എല്ലാ സിഹ്ർ കണ്ണീറുകൾ, എല്ലാ വിഷമങ്ങളും നീ അകറ്റണമല്ലോ. അല്ലാഹുവേ, വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലോ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ നീ സ്വാലീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇസ്സത്ത് നൽകണമല്ലോ. സന്തോഷം നൽകണമല്ലോ. റാഹത്ത് നൽകണമല്ലോ. ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ലോ. നമുക്കെല്ലാവർക്കും മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹുബ്ബ് ഏറ്റിത്തരണമല്ലോ. സ്നേഹമേറ്റിത്തരണമല്ലോ. അവിടുത്തെ പൂമുഖമനാമിതമ കുലത്തിൽ കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. പരിശുദ്ധ മദീനയിലും മക്കയിലെത്താനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. 2 ഹറമുകൾക്ക് നമുക്ക് പലതവണ എത്താനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. മുത്തായ തങ്ങളുടെ മനാമിൽ ഞങ്ങൾക്ക് നീ പലവട്ടം കാണിച്ചു തരണമല്ലോ. നമ്മുടെ ജീവിതം നീ പൊരുത്തപ്പെട്ട ജീവിതമാക്കണമല്ലോ. നമ്മുടെ ജീവിതം നീ പൊരുത്തപ്പെട്ട ജീവിതമാക്കണമല്ലോ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. آمين برحمتك يا أرحم الراحمين بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.